قالت من أين أنت يا مولى الصويت الشجي واشهاد الأشعار والشيلات والزوملة؟ أحرجتنا يا أبو خيتي. قلت لا تحرجي من شاعر العز والناموس والقبيلة، ولا تقلي عليه عقلش ولا تغنجي، يعجبني الجد ما تعجبني المهزلة. أنا خليفة ملوك الأوس والخزرجي، ذكرني الله في آياته المنزلة. لحجي تعزي بكيلي حاشدي مذحجي، للضم قادر يعنصرني ولا السربلة. قالت ظننت ان ابو عزة بوجهه بلجي، شاعر دسم ما يسير الا على بوصله. بتخيلك ناعما عن منطلي خارجي، يلي صويتك يهز القلب ويزلزله. كنت احسب ان انت مثل خبجي خبجي، وقعشتك ملتويه مثل ابو حنظله. قلت اطلبي لي من الله البقاء وارتجي، من فضله العفو والغفران يا قرطله. الشاعر الحر غير الشاعر البلطجي، ما نش مغير ملامح وجهي الأولة. يمين ما يختلف وجهي ولا منهجي، لو املك الكون من أعلاه لا أسفله. لا أنا معافى يسير القرش ولا يجي، والعز بالواحد القهار والملك له، والعز بالواحد القهار والملك له. كلمات وإلقاء الشاعر أبو عزة إبراهيم مفتاح البخيتي.